على كتف نهر دجلة يغفو ركام الموصل القديم، حيث تاريخ المدينة. هنا يضمد جراح عشق المدينة ليلم شمل الموصل بشطريها عبر جسرها العتيق. وهنا شظايا حاولت أن تقتل ذكريات الطفولة في مدينة ألعاب الموصل، لكنها تعافت. أبوا المحمدين يستذكران سوية ذكريات الطفولة وأيام الزمن الجميل. من خلفهم ركام الموصل القديمة وجسرها العتيق، يغفوان على ذكرياتها التي سردها أبو محمد. الحياة كانت طيبة، والموصل كانت أجمل مدينة هي، وأعز مدينة على قلبنا. والله أنا ذرة من هاي من تراب الموصل ما بدل بكل العالم. لسان حال هذين الرجلين كالذي ينتظر أمام صالة العمليات بعد أن ودع عزيزا له ودخل في غيبوبة قد لا تعيده للحياة. هكذا يرون قلب المدينة الموصل القديمة. يعني بداية شبابنا، بداية السبعينات، اجتمعنا، انفتحت حكومية العاب الموصل وعبرنا، كنا نمشي عبرنا دراسة. يعني تعجبنا مش على شيء غريب هذا الصحن الطائر وهاي الشغلات. الموصل ما بيها تنفس، يعني كانت بس هاي مدينة الألعاب. الموصل القديمة قصة عشق لا تنتهي في نفوس الموصلين، ما زالوا يعيشون على ذكراها، يطالعها السكان وكأنهم قد فارقوا كبير قومهم. من الموصل جمال البدراني، الشرقية نيوز.